İnşallah. Aferin نعم. الله يرحمه العمر لكم ان شاء الله. الله وسهلا. اول امام جديد خليفه ناصر. اهلا وسهلا. سر بخير. دار بر نخوانی دل نبی چهار بریندار کرککی کره من امی را پیش سال نه او وحید تره او جی مدی شلبی تر تماشا فرش تشتنه اغلب خود داری تمار ساقی و قطبونه خود داری ذات خیلی هنده باجه تب نمو هم هندک مو. لا لا، هذا كهرباء، كهرباء سقف. سقف.